चल गए जरूर चलो अब आपको सराड़ी अगर मीरा खाटो का शेर नहीं घोरी है बसीरा महफल भी गए हैं खास कर इलाका नंदी सवारी वाला मजलसा करना वडरा मीरी चक्रण यो तक आए महफल भी गए हैं अल्लाह नसीब दावता कांडा मजलसा करना मर्सी महफल तारीख के सन 2024 साल पहला महीना سای تاریخ کے ٹائم ات کرو سے 9 بجے دی گئے میں دوستانی فرماش دا خیر چکرانی یہ بازار با فرماش ہے بتا دین چکرانی فرماش ہے میر دین چکرانی فرماش ہے امیر دین چکرانی فرماش ہے دادا خان چکرانی فرماش ہے جکے دا شاد ہے چکرانی فرماش ہے بازار با شاہگل چکرانی فرماش ہے جکے میں طرف آ جائے دا بلا روت اللہ فرماشے مخد جوگا خان مریے بازار باز بگو فرماشے بگو طرفا فرماشے غنی چاکرانی ہے غنی چاکرانی فرماشے خاص کر ہم چوکی اجا استاد احمد علی مندوانی فرماشے حکیم مراسی فرماشے یکدا دوبجا خاص کر فرماشے دا حاجی لالو گورسانی بازار باز بار خان گورسانی فرماشے صادق گورسانی فرماشے سعودی عرب فرماشے غریب خان لیواری بازار باز کے اسلم گورسانی فرماش ہے بشیر اللہ چاکرانی فرماش ہے باز آباز خوشہ خوشہ مردوں
هزارا ميلي خوبا شبكا دي دغا سيرو بقا خامري راجا فضل خانا لدي سيو خانو خالوی غوثو قميسا دي دغا سنداد سهرا خامري لا خامرو خاوات تغي وابن خيار مري مر نشتو خلاص دو خلا بیڑت ميلي مغوی مينا غماني وست سال بي تغا بلخو غڑی ری چل ویڈنگا یا جڑی نندگا ریلی زمین یر سورو I'm